بینەرانی قەدرگرانی کوردستان 24 ئەم کاتتان باش. پرۆژەی ڕووناکی یەکێک بوو لەو پرۆژە گرنگانەی کە بەرنامەی کاری کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان بوو بەرابەرایەتی مەسرور بارزانی. دەتوانین بڵێن ئێستا پرۆژەکە کەوتە کار بە تەواوەتی سەرتاسەری هەرێمی کوردستانی گرتووەتەوە و تا کۆتایی ساڵی 2026یش وەک گوتمان سەرتاسەری هەرێمی کوردستان دەگرێتەوە، هەموو هاونیشتیمانیانی کوردستان سوودمەند دەبن لە پرۆژەی ڕووناکی. لە پەراوێزی سەردانەکەی بەڕێز مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بۆ شاری دهۆک و پاش ئەوەی کە لە نزیکەوە سەردانی هاونیشتیمانیانی کرد و سەردانی ماڵەکانیانی کرد، گفتوگۆی لەگەڵ هاوڵاتیان و هاونیشتیمانیانی پارێزگاکە کرد بۆ ئەوەی کە تا چەندە پرۆژەکە سوودی بە هاونیشتیمانیان گەیاندووە. هەر لەم پەراوێزەدا ئێمە وەکو بەرنامەی بۆ هەمووان ئەمشەو لە دهۆکی ڕەنگین لەگەڵ هاونیشتیمانیان گەنگەشەی پرۆژەکە دەکەین، هەروەها بە گشتیش باس لە پرۆژە خزمەتگوزاریەکانی پارێزگای دهۆک دەکەین بە میوانداری بەڕێز ماجید سەید ساڵح جێگری پارێزگاری دهۆک و ئامادەبوونی ژمارەیەک لە هاونیشتیمانیان. زۆر بەخێر بێن هەموو لایەک، سەرسەر و سەرچاوە هاتن. جا قوربان ئەمن حەز دەکەم پێشتر بچمە لای هاونیشتیمانیانمان، چونکە بۆ پێشتر لە نزیکەوە لەگەڵ سەرۆک وەزیرانیش گفتوگۆیان کردووە لەسەر پرۆژەکە. پێم خۆشە ڕێی ئێوە بزانم لەسەر ئەم پرۆژەی ڕووناکیە، پاشان دێینە لای لایەنی پەیوەندیدار و حکوومەت. حەزمان لێ هاوڵاتیان بۆ خۆیان قسە بکەن. دێکەرم کە قوربان بەس نزیک بکەم مایکە. الحمد لله رب العالمين والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين. بەری هەر تشتێکی ئەم خێراتنا 24 تیڤی دکەین و ڤی بەرنامەی بۆ هەمووان ئینشاءالله بەردەوام پێشکەفتنێ دابن. ئەف بەرنامەیەک و هاتیە دانان و ئەف عنوانە یان ژی ئەف ناونیشانە دادیانە بۆ ڕووناکی بۆ هەمیان. پروژە ئەول ڤێرە دەساوێت ڤێ منطقێ پروژەکی گەلێک سەرکەفتیانە بوو و داخوازە خەلکی مەژی ئەڤە بوو کو ئەف پروژە بێتە جیبەجیکردن، چونکە پروژەکی گەلێک گەلێکی پیروزە، گەلێک ما فایده جدیدی و ئەوە ما تقریبا 40 روز پێ هەلترە کارە بالدەف ما 24 دەم ژمێرە هەی و چکێ ماسی لنینن. اتمین تەوە السەر حکومەت هەرێما کوردستان مە داخوازیەکە ژێ هەی. ئەف داخوازیە ژێ ئەوەیە کو خەلکی ما خەلکێکی یعنی وضع خەلکی بەرچاو وەرگیریتن، چونکو گەلە جارا دو هەی وەسە هەی واراتب نینن کو معاش نینن. ئەجا ئەوە ئەدبیتە هەندێک و ئەم داخوازیش حکومەت خۆ بکەین کو وضع خەلکی بەرچاو وەرگیریتن و سەحکەتی کو ئەف چ نەبیت ئەف حەقی کارە بێوانژی کو تێتن پلاپیچێک هاری کاریا فەقیری بێتە کردن دێ گەلێک جدل خۆشیە مە هەمیا بیتن. ئەم هەمی پێک و دەست خو بکەین ناف ئێکدا ئینشاءالله دێ کوردستانەکە جوان ئاوا کەین و ئینشاءالله دێ هەردا بەردەوام بیتن و دێ هەریا جوان بیتن. سوپاسیان گوتکەین. دەست خۆش. با ئەوش لێ پرسم بە کوردی وەڵام دۆ لە کارەباکە ڕازی ئێستا؟ زۆر زۆر. تەمام دەست خۆش. بەڵێ. دەکەرم بە قوربان جەنابێتە. ناوی خودی مازن و دروڤان. ئەم سوپاسیای کەناڵی 24 کەین. کو چاوپێکەتان ئەگەر مایکەکە نزیکەی سوپاس. بەڵێ. هەلبەت ئەوە پروژەکی مازنە چەندین ساڵە خەلکی مەیە کوردستان چاوەڕێ دروستە. وان جۆرە پروژەیە. دروستە. ساڵانێکی زۆرە ئەم چاوەڕێت کرد. بەڵێ. دروستە. و بەڵا وێ وان موالدە و وێ دوکێلێ و وێ طبعا ژینگەژی و پیس بین هەمیز دانن تایبەتی ژینگە ها دهوکین. زۆر مەمنونین ئەو پروژە هاتیە دانان و ئەو هزرە هاتیە کردن و ئەم چاوەڕێنە حکومەتە خو پروژەی گەورەتر یین ماستر. ئینشاءالله دێ بەرهەم هێن و ئەم ئومێدەوارین وەختێکی نێزیک هێش بەرە پێشتر بچیتن. طبعا تشتێکی باشە بۆ عام وەکی بۆ خەلکی مە هەمیە، بەس طبعا خەلکی مە ژی هەندێک گۆزدە و ئەوی دی تەی سەیدەوە. چونکە وەزعی وان یە ئەو جا خۆ زانن. ئەگەر ئیش نەکرێ گلەیش ناکرێ. بەلێ. کاتێک ئیش دەکرێت گلەیش دەکرێ. ئەمین ناو خەلکی دەوە وەکی سەیدە زۆنیتن. بوار بکە هەندێک ینی ڕۆتبیۆن گەلێکی کێمە بۆرێ و نیەوە بوریە کێمە. مثلا 200 300 هزار بوو کە بێت سەیدە نەشێتن دەفع کرد. بەس دیاری کراوە لە دوامین کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران. بەلێ. نرخەکان دیاری کراوە. بەلێ، بچە حتۆنی کە سەیدە مە نازۆنیە کەوت سعر چەندن ئەڤ لو بەس حکوومەت بڕیاری داوە پاڵپشتیشت بکا بۆ سێ هەیڤا. بەلێ. حتا مرۆڤێت ما لێ ڕادێ ئەس بێژم. بەلێ، درستە؟ درستە سەیدە. وادینی باشە، خراپ نییە. عەفو، دکتۆر خزمەتی بکەین. دکەرم کە قوربان. بجە سەیدە، ئەوە دخۆزیە. دخۆزیە دوێژی سەیدە، ئەم ڕجۆیت کەین. ئەف تەڕۆکمان نەکەوتە سەرێ. مثلا 40 ڕۆژ و 50 ڕۆژ و 60 ڕۆژ جۆرێکی بهێنە پۆلێکی هەلا بێ. بلە هەر سەرێ هەیبێ بێن. دۆ خەڵکی بزانیت کۆر مثلا چەند شێتن هۆری کۆر بیت. Her heyvê serê heyvê bilo bihên nekevin cê serê wextê têne porê kehrebê. Ev nuqta duê. Nuqta sê jî seydo hindek cihê giştî teye em hesê hindek grûpê zêde bû mesela şoreyet am in seydoyê mo jî zonin cimat zonin. Ya ewa ewa baş e. Carê bes pirsyarî projeyê rûnayîş dikim duyayî بە شێوەیەکی گشتی باسی پرۆژە خزمەتگوزاریەکانی دهۆکیش دەکەین پرسیاریش دەکەین. ئا سەرچاوە. ئەڤە ژی ئەم حەز کەین وەکی شۆرعی جۆمعێ ئەڤ شۆرعی دیە ڤێت گشتی هندەی جهێت ئەوی دیت هندە گلوپۆ بخنێ سەیدۆ گەلای تۆڵیە شەڤێ مەسەلەن خەرجی هولێ وەتا گلوپۆ نایکەن حەقیقەت و کەهرەب ژی تشتەکی تەبعەن هەمی حەز کەن ئیستیفادە لێ کەن سەیدۆی مۆژێت بو هندێ مەسەلەن ئحتیاجە خوبی بقەدین خەلکی مە هۆری کۆر بین نە هەموو هەم تشتەکی وەختە کەهرەبا عام هۆ دەتە شووری ئەم زانین کەس تێیان نۆێت. دەست خۆش. ئەو پرسیارەکی لە سەیدای بکەین. بەلێ کەرەم گیان. سەیدا ئەو پرسیارە بۆ جەنابێتێ بەس وەکی هاوڵاتێک وەکی جێگری پارێزگار نا ساڵانێکی زۆرە ئەتوش هاوڵاتی لە کۆتاییدا هاوڵاتی دهۆکی و هاوڵاتی کوردستانی ساڵانێکی زۆر چاوەڕێ بووی وەنێ کارەبا ببێتە 24 کاتژمێرێت و وەکو هاوڵاتێکی دروستە؟ ئەکید کارەب ژیانە یعنی ڕۆناهی ژیانە چ پێ نەبێتن یعنی ڕۆنا تشێ بێژی دایکە ژیانەیە وەختی ڕۆناهی نەبیتن ئەکید ژیان یا تاریە سبەرند ئێکش داخوازێت هەمی هاوڵاتیانە هەمی جا یعنی ئەگەر چەند دەمژمێرەکە دەبێژین خەلەل خزمەتگوزاریەکی دی دە هەبیتن هەنج کارڤەدان و هەند کارتێکردنا نەرێنی نینە لەسەر ژیانەوی بەس چەند دقەک و زیاتر بشەوێ یعنی نە قوتابی شێت بخوێنیت نە نەساخەکی بشەی سەرەدەری خزمەتەوەی بکەی ژیان خواستە نوکە کارە بوو ڕووناهی یا بووە یعنی ژیانەکە دانەبڕای ئان شتێکە دانەبڕایش ژیانە مرۆڤ. زۆر باشە با پرسیارەکەم کورتتر بکەمەوە وەکو هاوڵاتیەک وەکو جێگری پارێزگار نا وەکو بەرپرسیارەتی نا وەکو هاوڵاتیەکی دهۆک لە پرۆژەکە ڕازیت؟ سەد سەد. زۆر باشە. سەد سەد. زۆر باشە ئەمجا با بێین پرسیاری دیکە بکەین لەسەر پرۆژەی خزمەتگوزاری دیکە لە پارێزگای دهۆک. ئێستا دەبینین بە بەراورد لەگەڵ چەند ساڵی ڕابردوو دهۆک بە شێوەیەکی گشتی لە گەشەسەندندایە، ئەگەر بچینە سەر چیای زاڤا، بچینە بەرەو سەیرانگای گەلی دهۆک بڕۆین یان ئەوەتا لە دەروازەی هەولێری کۆن دەبینین گەشەی زۆر کردووە، ئێستا بە نیازی چین؟ چی دیکەتان لە هەگبەدایە وەکو یەکەی ئیداری؟ ئەوجارە پرسیارەکەت وەکو بەرپرسە. کاک سەهیم زۆرمان لە هەگبەدایە، مە زۆرە هەکوت بێژن پلان و هزر و ئەوێ تەین بۆ خزمەتکردنا خەلکێ پارێزگەها دهوکێ. ئارمانجا مە ئان ژی فۆکسا مە نەبتەنێ سەر سەنتەرێ باجەرە دهوکێ. سەردەمێ کابینێ چووی و نوکە ژی پتر سەردەمێ کابینا نەهەیە حکومەتە هەرێمە کوردستانێ. دیڤ تەوجیهاتێ سەرۆکی حکومەتە هەرێمە کوردستانێ ئەنجومەنێ وەزیران کو دەستێ خزمەتگوزاریێ بگهینە هەمی جها. ژ گونداڤێ ڕا بهێن بۆ کۆمەڵگەها بۆ سەنتەرێ ناحیا بۆ قەزا و بۆ هەمی جها و سەنتەرێ باژێ ڕا. واتە پرۆژەی ڕووناکی دەگاتە ئەو شوێنانەش. دوف بەرنامێ هەیی و هەندی من پێ زانین هەین 2025 دا ڤیابی سەنتەرێ باژێرێ دهوکێ هەمی جها هەمی گەڕەکا ئەو بەرنامێ ئانژی ک ڕووناکی بگهیتە هەمی جها. 2026 قەزا و ناحی و گوند و هەر جهەکێک و تووڕا کەهرەبێ دگهیتێ دوماهیکا 26 دیسا ئەف پرۆگرامە ئانژی ک ئەف. جا خۆ پڕۆژەکە پێش هەمووان لە بادینان تاقی کراوە، لە ئامێدی بوو یەکەم جار، دوایی بڵاو بوویەوە بۆ ناو کوردستان. وەڵاهی هەر لە بادینانیش دەستی پێ بەڵێ بەڵێ ئێمە ئەزانی لەناو دهوک لەناو سەنتەری دهوک هەندێ جێما دەست پێ کرد و دوایە دەڤەری فعلا یعنی ئامێدیە سەنتەری ئامێدیە و هەندێک جهت نیشتەجێ بوون ناو دهوکێژی بەس ئەف پرۆگرامە گشتگیر نەبوو گەلەک ئەوێن و کە یعنی بۆچی مەسەلەن بەڕوشکێ دەست پێ کرد چکو بەڕوشکێ دایمەن پرانیا خەلکی دهوکێ بەڕوشکێ ژبەر هەندێ ناوێوی سەرهەڵدانیش بەڵێ سەرهەڵدانە یعنی بەڕێز سەرۆکی حکومەت خلال کێمترش دو ساڵادا دو جۆرە سەردانە بەڕوشکێ کرد. دروست. گرنگیا سەردانا وی گەلەکە یعنی وەختی ڕاست بهێتە بەڕوشکێ بچتە ماڵا ئەف تێکەلیا وی ئانژی کە ئەف. Serederiya wî digel hawelatiya, dîtina hawelatiya xwe bi xwe cihê dilxweşiyê ye, çi pê nebe jî. Cenabê Serokê Hikûmetê jî wextê tişte cihekî û we we'dekî didete xelkê an biryarekê didete çi pê nebêtin ku cêbecêkirina wê ya misoger e. Berê de yanî. Ha yanî misoger e. Yanî yanî par sal. Yanî kak Mesrûr her her we'dêk bida dihênete cih. Ta êsta kak Sehîm ev e sîh sal e et îdarê de. Yanî van pênc şeş salê ku berê Serokê Hikûmetê kak Mesrûr Barzanî her seredaneka kirîbû her cihekê her we'dekê de yê hatiye cêbecêkirin. Zor baş e. Ba biçim olay hevnîştîmanan. Em çîne dev xaletê ez hez kam ku xaletek xalet digel me hî. Xalet tu bi xêr hatî. Spas. Xalet tu razî li kehrebaya vê gavê? Xwedê mezin û dilovan bi xêrhatina kenalê 24 dikin. Jî bi xêr hatî. Bi xêrhatina Seydayê Seyd Macid Seyd Salih dikin. Û spas bo vê delîvê. Belê em razî ne û em keyfxweş in gelek û ev e ku dibêjin pêngaveka geleka baş e hatiye avêtin bo vê xelkî. Çiku xelkê taxê serhildan te bi xwe armanca pê da. Navê taxê serhildan e. Bo hemî delîvayê serhildan e. Bo hilbijartina bo hemî delîva. Ez êk ji wan im wextê ji destpêka şerê DAIŞ min dest pê kir bo nav mihwera xwarinê bo pêşmergeyê û nav awara û Seyde Mela Xwace zan ku hemî zanin. Belê her Tiştekî hebî li vî taxî dest pê kiriye. Bi hera pitir xelkê vî taxî ew in xwedan şehîd in, xwedan xizmet in, kesê dilsoz in û em sopasiya birayê gewre dikin seredana vî taxî jî kir û ev taxe pitir ron bî li gel hatina wî li gel kehreba giştî jî û em hez dikin harîkariya feqîra hêj bête kirin ji ku ev e taxekî hejar e û mihtacî pitir xizmetguzariyan e. Xalet pêştir wextî molîde bû, kehrebê molîde bû. Belê. Gelek diçûye ber derî ew fîzê lê deya. Belê. Berî. Zor diçûyî? Belê erê wela me qat Em vê re nedigihiştîn û me talebe hebîn gele cara xas havînê. Di hemî tişta tamê în heta me şiya ba muberîdekê hilkên êk muberîde û şeş em pêrê dike here bê bîn. Vê gavê elhamdulillah ya bûye 24 saetî. Edî heyvana çend pare dihat bi molîde û karebaya nîştîmanî jî ewî hebû piçir piçir. Yanî hem karebayê wetenî hûn bêjin vêre û kehrebê molîde çend dihat para? Xwedê teqrîben 160 û sed hatin. Bi herdukî. Bi herduka belê e. Êsta herzantir a. Ba elhamdulillah ke wisa bî geleka baş e. Ew carê pare daye? Nexêş me nedaye. Êsta nedaye? Me nedaye. Pare te nedaye carê? Me nedaye. Dey îşallah herzantir dê to çunka di axîr kobûnewê Encûmenî Wezîran nirxekan diyarî kira belam pêm wabe tenha pêwîst e li rûy hoşyariyê we li mîdya ziyatır karî li ser bikirê bo ewey hem nirxekan ziyatır bi hawlatiyan biga hem çonetî bekarhênaniş. Îşallah em bi omêd in cihûdê birayê gewre û Serok Barzanî îşallah dê Kurdistan her a ron bît û di her pêngavê de baştir û çêtirê navêten bo vî miletî. Spas. Înşallah gelek bi xêr hatî ser çawa di cenabê te jî bi xêr hatî. Zor spas berêzî rêz û silavet min bo te û stafê te û kenalê te yê hêja û rêz taybet bo mamosta Macid Seyid Salih. Cê dilxweşiya me ye ev rûke em civatekê de bişên êş û azaret xwe bigehînin bi rêka mayka we bigehîne cenabê Macid Seyid Salihî û cenabê birayê gewre. Pêşekiyê karekî gelekê baş bo hatiye kirin bo xelkê serhildan û şênbijmete bo Duhokê. Bi taybet serhildan wextê mirov bêjî serhildan bîra min û li cîrana me têt. Serê serhildanê wextê wê xişka me û deyika me gewherê tilîliyek veda em dîv dengê tilîliya wê rabûyn û me hest kurdîniyê kir. Li wî demî ez ê zarok bûm jî, her min nezanî kurdînî jî çi ye. Bes min zanî cilkê zer û dengê tilîliya. Ziman halekê dî hate nava me de cihê dilxweşiyê ye. Sebaret kareba evrûke mamostayên berêz pêngaven zor baş havêtîne. Her çi nebîtin em ji dikêla molî de û nisaxiya wê qurtal kirîn. Çi nebîtin şênbêjmete li cîhanê xirê Biçîktirîn meşrû av û kare bin. Ev e xewna vî xelkî ye, ev e sîh sal e. Ev rûke ev rûke ev e sîh sal e xewna vî xelkî hate cih înan. Û ew miletek miletekê hejar în. Heger tu pisyara. Van tiraşên van serê çiya bike. Tiraşek nemaye xîna şehîdekî li bin nehatiye dîtin. Dirust e. Em ê di jîngehekê de dijîn û me mafê jiyanê di vê jiyanê de vê dihebîtin. Daxwazê pirêka mayka te ji cenabê serokî dikem ev roke nebîte pêngavayekê. Ev roke cenabê bi axir xudan ma eyalekê mezin in û xir texerric in. Hez dikim pêngavên baştir bêne havetin. Hizir di hindê de bête kirin. Şên bijme te bi hezareha me mamostayê zankoyê teyne û mamosta û xerîc. Rêkek bête dananan kesanin dan emir bêne xanenişîn kirin ev kesanin dî biçin cihê xwe lê bibînin. Hengawiyan bo eweş hat. İnşallah. Ev roke. Dem pênc mangî rabûrdû da. İnşallah. Seyda. Hemeta we inşallah dê wê jî bînin. Li pênc heyvî rabûrdû jimareyekî zor xanenişîn kirawin. Êsta çaweran dekirêt gencan îdî bêne Hindî bête kirin hêştiya mayî. Em miletekîn ev roke bila çavê me li kesê nebîtin. Em xwedan hemî şiyanîn. Me her tiştekî hey me yê di nava civakê xwe de hey. Ev roke me divêt hikmet bibîte êk. Bo nimûne zimanê stander bête danan. Ev ro edet çima Hewlêrê ez nizanim baxvim. Zimanê min menhecê min ew nebît. Xelkê Simanî Xelkê Silêmanî bira. Em Hewlêrî xirit xirit badî Mamosta Silêmanî jî zimanê stander bête danan. Na zimanekê standar giring e. Bo hemî giring e. Buniye tehtiye bête danan. Sibayî ne dergeyê hidûdekî sinûrekî bête girtin ev çim min kerefs nebîtin ez bikirim, tamata nebît ez bikirim. Bila tiştê min yê min bît. Bila tiştek ewa ewa nûnerê hikûmet lêre ba. Hezim lê xwe welam bida. Min bo mamostaye singekî berfireh jî dê welgirît û dê gehî dijî. Bila cêşekê muwehed hebît. Wextê biryarek tê de dan em hemî rêzê li wê biryarê bidan. Dirust. Û rêz û silavet min bo em nevêt gelek serwe dirêj kem biraderêt man. Zor spas bo. Dest xoş ewa qisekanet ciwan bûn. Gelek berêzî Înca ba bacê li hewlatiyani Hewlêr bigirîn ewanê ke sûdmend in لە پرۆژەی ڕووناکی دوایی دەگەڕێینەوە خزمەت ئێوە. دە کەرەم کەن. پڕۆژەکی زۆر باشە من حەز دەکەم هەموو شوێنەکان بۆ زووترین کات ببێتەوە کارەبا 24 ساعتە 24 ساعت کارەبا تێ ینی معتەلی ئەوەی نابی کە پێویستت بە کارەبای مۆلی دەبی و بێجگە لەوەی کە ژینگەشت پاک بوویتەوە مۆلیدەکان نەمایە. لە کاژمێر هەفت بەیانیە تاوەکو 12 شەوێ مەسەلەن سەراجەکان بە ئەوەی پێ دەکەن بەس ئەوە نیە چ قەدی مەسەلەن کە ڕێسی بێتەوە هەمووی پێ بکەینیمە دەبی بە قیاس پێ بکەین مەسەلەن کە ئەوەی پێ بکەین دەبی ئەوەی بگژێینەوە لە بۆی کارەباکە زیاد دێتەوە. پێشتر کە مۆلیدە هەبوو هەمووی پێر نەدەستا مەسەلەن مجەمیدەی ئی مۆتەیە ئی ئەو ساتکەرانەیە هەموو پێ نەدەستا کە ڕێسی داتەوە هەموو بێک جایمە پێ دەکرد. ئێوە یەکەم گەڕەکن کە ئەم کارەبایە 24 کاتژمێریتان بۆ دابین کرا لە ڕووی نرخەوە چۆنە؟ وەڵایی هەتا ئێستا باشە حەیبی نیە مانگانە 100,000 120,000. بۆ دوکانەکان. بۆ دوکانەکان. وەڵاهی زۆر نایەتەوە بۆ خۆم لە ماڵێ خانی خۆم 60000 50000 55 هەم معدل ئەوەندە هاتیە. بۆچی هەنێ کەس گلەیەکا لە پارەکەی زۆر زۆرە؟ ئەگەر زۆر کارەبای سەرف دەکا سەلاجە مزەمیدە ئەوانە غەسالە هەیە غەسالە ئەو گێسکی کارەبایی ئەو شتانە هەموو هەیە. ئەرێ ڕاست. ئەوهاش ئینجا 50000 بێت. ئارێ وەڵا باشە عەیبی نییە. ڕۆژانە چەنێک کارەبا بەکارێنی؟ ئەو باسی مانگەکانی پێشوو بۆ بکە چەنە بۆ هاتبوو؟ بە قورئان مانگەکانی پێشتر بە خوشکی خۆم برێم جارێک برێن 71 هەزار نواتەوە ئەوانی کەش باش بوو وەڵای هەتا 50 بوو 40 بوو باش عەیبی نەبوو هەنی بە جێرەی مۆلدەی لەگە مۆلدەکەی باشە یعنی خراپ نییە بە قورئان سەلاجە پێیە مجەمیدە پێیە گرۆپەکانیشم هەموو کتە و ئەوەکان ئەوانی قۆتی کەم دەوێ لەبەر ئەوە شتە گیزەریش برێن گیزەرەکەش بەخۆی ڕۆژە ساعتە چ پێ دەکەین. جارێکی دی سڵاو، دیارە بەڕێز ئەردەلان دۆسکی بەڕێوبەری گشتی دیوانی وەزارەتی کارەبا لە پرۆگرامی باسی ڕۆژ میوانی تەلەڤزیۆنەکەمان بۆ میوانی کوردستان 24 گوتویەتی 64% ی هاوڵاتیانی هەرێمی کوردستان نزیکەی 700 کیلۆوات بەکاردێنن لە کۆی گشتی لە کۆی گشتی ئەم بەکارهێنانە هەر ماڵێک نزیکەی 60 هەزاری لە 60 هەزارەوە لە 60 هەزارەوە وەکو کورتە وەڵامێک بۆ جەنابت لە 60 هەزارەوە دەست پێ دەکات حەسەب بەکارهێنانی کۆی گشتی هەرێمی کوردستان. هەر دیارە لە دواهەمین کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانیش بڕی کارەباکە با بڵێن جیا کراوەتەوە بۆ بازرگانی بۆ هاوڵاتیان بۆ کشتتوکاڵی هەمووی وەکو با بڵێن جەدوەلێک هەمووی جیا کراوەتەوە. سەیدە ئەم بەڕێزە زۆر نیشتیمانیانە قسەی دەکرد پێم خۆشە وەکو لایەنی حکومی وەڵامێکت بۆ هەبێت. Kerem ke. Her haw nîştîmaniyek, her hawlatiyekê, her daxwazek hevîtin heqê wî, mafê wî yo. Ji pê nevêtin hindek tiştê te ku bêjin yêt dûrxayan gotin. Yanî babetê ê girtina hikûmetê û hêzêt pêşmergeyê û hebûna zimaneke standard renge ev karê vî bernameyê nebîtin. Bes xewnî hemû an. Bes xewnî hemiyane û daxwaza hemiyane û geleka cihê xwe de ye. Ew berêz û her berêzekê dî her daxwazeka ji hikûmetê bike te heqê wî. Dest xweş. Seyda li rûyî hoşyarî ve pêm xweş e cenabit wekû yekê îdarî Duhok wekû kesî duwemî îdarî li Duhok pêm xweş e li rûyî hoşyarî ve çi peyamek didey bi hawlatiyan bo em projeya پێش بەرنامەکە گفتوگۆیەکی کورتمان کرد ئێمە باسی بەکارهێنانی کارەبامان کرد لە وڵاتانی پێشکەوتوو پێم خۆشە لە ڕووی هۆشیاریەوە ئەم پەیامەت هەبێ بۆ دانیشتوانی دهۆک و دەوروبەری. سەهیم نە بەس بو کارەبێ بو هەمی تشتە چونکو دزانی ژیان گەل هندی یە بسانە یە بەس یە زەحمەت جی کەتێ یانی مەساریفێت عایلێ یێت مالێ نە وەکی جارانە هەر تشتێکی ئەوری کە تەویتە د بازاری دا هەم یە حەقێ هەی فایدەی ژێ بینن بێژە تەکنۆلۆژیە بگرە تەلەفونە نزانم حتا دەمێکێ Ji ber hindê aborîkirin di her tiştekî de yanî di avê de, di karebê de, di xwarinê de gelek zarûrî ye. Çimku miletê Kurd xelkê parêzgeha Dûkê miletekê merd e. Yanî daîmen hemî tişta berfirehî teqdîmî mêvana dikin, teqdîmî aîle dikin, teqdîmî kes û kara dikin. Di xweşî û nexweşiya de gelek harîkariya yek û denvînbar de. Gelek ew xwarin û av û dibêjin kehreb jî perwe çîtin. Yanî bila em fêr bibîn hawlatiyê xwe ez hindê ehmala kêmtir min ku nasîhet bikim. Bes wekû rewşenbîriyek wekû tiştekî giştî fere em xwe fêrî hindê bikin. Yanî xwe fêrî hindê bikin ku aborê tevî tişta de bikin. Yanî mezaxtinê kêm bikin hindî bişên. Tiştê fer nebît. Kehreba pêdivî nebît li malê xorfekê kes tê vey nedîbû çi hilbît. Kehreba ji derve dîbû çi hilbît. Ava zêde dîbû çi hê teserruf kirin şîştina trombêlê an nizam tiştekî dî ku ev ava ya paqij e milyona dolar ya lê hatiye serf kirin heta digihîte nav bajêr û digihîte destê xelkê. Xwarinê dîsa her wesa. Yanî bedaxewe gelek çîne seyrana û cihê seyrana xwarina zêde û zêde royî di xwarinê de rastî ya kirête ya ciwanî ne. Dînîşewa, li rûyê ayînîşewa yanî. Rûyê dînî ve mamostayê li vêrê em nebînin gelek tişta bînin. Mamosta ayînî ji wan legel e. Baş pêm xweş bû. Diyana jî gel tebzîrê û gel îfratê û gel van tiştayî ne. Durust. Mamosta li rûyê ayînî we wela pêm xweş e li rûyê ayînîşewa ger wekû hoşyar bûnewe li rûyê ayînî we peyamekî tebe min nemzanî Cenabet mamostayê ayînî zor bexêr bey dawî lê burdin nekan. Dişta razim inşallah. Dê kerem kir. Xwedê peyama me ev ye ku Rebbil Alemin nehya kirî ji îsrafê bi hemî renga. Durust. Wallahu la yuhibbul musrifin. Mirovê musrif Rebbil Alemin hecê naketin. Ev rûke Kurdistan ya pêtîviye bi me hemiya ye. Destekê bi tenê deng jê nahêtin. Ev rûke çawa em ganzdal hikûmetê dikeyn debît em ganzêl xwe jî bikeyn. Çawa me divêtin ew harîkar bin gel me em jî harîkar bîn gel xwe. Em vî mesûliyetê pegirîn ku ev erde erdê me ye. Pêtiviye her êk ji me bi layê xwe ve. Çi pê çêbîtin ya xêrê û ya qenciyê pêşkêş ketin. Min çi pê çênebîtin wekî Seydayê gotî ez xan xurfeka xalî ye kes divêne bila ez gulopê bitemrînim. Malek Ew bi min fayde ye. Sê endamî xêzan bin. Pêwîst neka de gulop, 15 gulop pê. Yani nûke ev karebe, ev karebe jî ew nûke bi me hatî edaleta ka tê de heyî. Newê edaleta ka tê de heyî. Heyk dê wekî xwe têgehîtin. Bes ez dibêjim edaleta ka geleka mezin tê de heyî. Çunku eger ez ew bim ku ez Edaleteke çi ye? Min divêtin ez gelekê serf kim dê gelek pare jî dem. Min divêtin ez pişêma xwe el-iqtisad nisful meîşe. Yanî aborîkirin nîveka jiyanê ye. Nîveka hindek ku tu bişê jiyana xwe birêve bibey. Bila ev rike em mesûlin, em mesûliyet li dev xwe pegirîn ku ew gulopek xelkirî bît, ez xwe danim mesûl, ez xwe danim beramber Rebbil Alemin, gunehkar im. Heker ez wê pêlim wesa helkirî çunku ez ê parey didem şîna wê. Heker em vî astî li dev xwe peyda bikeyn, em hemî dê tarîkayî min digelêk, dê pitir şêyn ku ev proje têne kirin, em pitir xizmetê bikeyn, em digel hikûmeta xwe tarîkar bin, hemî buwara de. Belê. Dest xweş bî înşallah. Hez dikim hawnîştîmanîyanî dîke qise bikin. Kerem ke qurban. Bas a de kerem ke qurban. Spas bo kanalê 24 gelek bixêr hatin serçava spas bo Seydayê mamosta. Bi rastî em pê gelek keyfxweşhal bûn bo vî bernamê bernamê Ronakî ku gehiştiye taxê me li taxê me ewil dest pê kirî. Bi rastî gelek cara me dost û hevalê ten an me mirovê xwe yê ten yê li hinde taxê dîtir daxwazê dikin bijîn xwezî ku zî ew bername gehişt ba me jî. Yanî daxwazê dikin bijîn xwezî ku zî ew bername gehişt ba me jî belam welî daş me ve ba. Bigihate hemû Kurdistan negihate taxê. Belê belê bes qesda min ew yanî xwezî ratên ku zî bigehîtê yanî. Heke em zanîn digehîn dexerê bes daxwazê dikin zî bigehîtê. Da belam welî da vê xaza pîs gotî ji me ve bîtin. Êsta tu razî lew karebayê? Gelek ez ya razî me. Pare dawa? Pare min ê day. Ne daya carê? Min ê day. Çend id da? Min 93 93 hezar ê day. 93 hezar. Belê. Bo yek heyvî? Bo yek bo 40 roja. Bo 40 roja. Bo 40 û tiştek roja. Ka hezim lê hezim lê ba ba raşkavî bêjim. Belê. Yani berûnî. Belê. Zor id bekarên abû yan kem? Xwedê manê me ewil me nezanî ku dê ku dê çawa bikarînîn. Tiştê her tiştekî nî bête di nav me de bo mirovî tiştekî yanî xerîb e mirov nizanî tin heta nekevî te. Wekî wekî berî teamul dikir legerî yanî selace pê bû micemîde pê bû. Willa ne me yanî Seadetê de dikir yanî gulûpê zêde me temirandin me wene dikir tiştê zêde bêne helkirin rastî. Xwe bom tek dî çend pare da? 93000. 93000 bo 40 roja. Bo 40 roja. Ca wela eger dabeşî bikeyin deka çend min toze li bîrkarî 93000 bo 40 roja. Belê belê. Çend? Roje 2500. Razîn? Awa bê to baş a? Kemtir le 2500. Kemtir le 2500. Baş bû yanî razî bûyî? Baş bûm razî bûm. Pêştir çend da? Pêştir be molîde û nîştîmanî çend pare da? Min ya molîda min çar empêr hebûn. 75000 bûn, 8000 bûn yanî besên molîdê bi tenê. Basî molîdê. Besên molîdê bi tenê. Yê dîtir jî wextê molîde neba meselen kareba dîba 3000 bûn, 25000 bûn tiştê wisa dihatin. Yanî de bû 100000, 110000. Ew carê qazanc kir. İnşallah her ava berdewam bî. Tu kareba muwelidê beramber kareba giştî tu na qiyas key. De İnşallah her ava berdewam qazancê key. İnşallah. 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 Daxwazê dikeyin ev bernameyê berdewam bîtin bo bernameyê dîtir yê zêdetir bo xelkê Duhokê bêne dabînkirin û zor spas bo. Wekû çi? Çi bernameyê dîke dixwazî? Wilo bernameyê. Çi projeyê dî hez ez xelkê Duhokî. Hez lê Duhok çi dîkey bo bikirê? Dey. Wilo bernameyê Duhokê yanî Bête pêşê xistin, vêca çi di îmarê de bîtin, vêca çi di kiştokalî de bîtin, çi di zanistê de bîtin, çi di terbiyê de bîtin, yanî hemî wara de. Ne çi bi tenduristî de bîtin. Dest xweş. Memnûn spas. Dest xweş. Kerem ke qurban. Bira ez xêr hana we dikem gele bi xêr hatin ser çava bi xêr û silamet. Bi xêr hatî. Seyda min sualeka hey ew diya me kare bê. Sual hey. Ew diya kare bê vê spêdê yanî vê me heqê wê da yanî 56000 dînar me dane hikmetê. Em talebiyat ke me hêşta hikmetê ka çawa keyfa me înaye wisa bû pare jî keyfa me. 56000 bo 40 roja. Wisa keyfa me bû pare jî. Xwe yek deqa efû bike. Ku harîkariyê bike. Bo bo 40 roja 56000 daya. Bele 56. 56000 dinar. 40 roj tu kareba bikaraniya. Mica ka hikmetê ça keyfa me îna serokê hikmetê keyfa me bila bînî tên bo harîkariye bo am jî bo seyda bo parey. Bo çi? Bo parey bo eydiya parey. Êsta kem dirî ji to? Bica kadî harîkariye alem ket alem ka feqîr. 56000 zor tir êstaş. Zor. Talabiya ka dî ji me ya şewey seyda serokê hikmetê me vê bo me xeste ke ew dekil bê menteqeyê bo me peyda ket ev menteqa bê xeste ye. Mantiqeyê bar Menteqa baroşkê e. Bê xestê ye? Ya xestê lê dûr e. Ya dîr e seyda gel. Dûr e. Bê xestê ne wele xestê lê dûr e. Ew taleb yê jî dê serokê hikmetê kin bizna Xwedê. Dawakarî xwe tam. Hesab inşallah. Ezîzî, ezîzî. Tu jî kerem ke qurban. Seyda bibore min hez kê digel hewlatiya kerem. Pêşekê bi xêr hatin ser çavan. Tu jî bi xêr hatin. Seyda jî bira jî. Xwedê nisbet kareb rast 58000 bi me hatin. Bes wekî jê dibên pêncî sedê ye vê gavê. Çawa? Ke pêncî sedê ye vê gavê. Pêncî sedê yanî 106 108 me dibîte çend? 96000. Ê 96000 berî ku min heftê dan heştê dan mizdetir nede. Yanî kare vê gavê giran e. Êsta giran e? Giran e. Giran e. Me yek xurfa hey seyda. E. Yek xurfa min hey. Min ne hêt tere ne siblê te ne çê 56000 ne gelekin. Bo 40 roja? Yek xurfe bo 42 roj e. Qayim yani nivîsî 42 roj. Hiç 42 roj. Yek xurfe tenê min ahî. Ez ê tecawizî ve yek xurfe. Axir pirsyareke ew ye. Ew xurfa çi hey? Yê kehrebê. Xwedê bes. Du golopê tê dana. Bas du golop? Du golop. Selace hewşê selace heye min cem dem heye. Axir yek xurfa? Yek xurfe ye. Split heye? Televizyon? Nîne televizyon çi ekît heye. E gîzer niye? Na na. Yani bas glop û xesala jî niye? Xesala heye. Bas xesala me 24 saetî ne. Tu gavê boy Esta bo çi tê li mal ewanê ke bi kareba şû lê dika. Seyda ê me. Dey. Tu gavê me newekî mesela çar pênc xurfe ye û çar pênc Na yek xurfe ye tamam. Yek xurfe ye. E. Du glopê tê dana. E. Tu gavê ke min pênc şeş xurfe be kurekê min di xurfekê de be ihtimala bana 20 glop 30 glop. Bele. Ew parê dikey da. Key ew parê da? Ewro. Na kengîn pare da? Ewro. Ewro pare da. Ewro li nû ye. Bele bele. De baş e dest xweş be. Ma gaz deka jî seyda nisbet mehla serî. Neme camia dîrê me ye. Medrese me nîne li wêrê îptîdayî. Medrese niye? Nexweşxane jî. Her sê dîr in. Yani rêka deh deqa çarêkekê heta cemaet biçîkê me digihne medresê. Dest xweş. Dest xweş. Ewa birêz Seyda lêrê ye. بۆ ئەو داواکاریانەی ئەو ناوچەیە. من دەست خۆش. پێم خۆشە جەنابت وەڵامیان دایەنێت پەیوەنددار پەروەردەیە ساخلەمیە ئاگادارن سەر نەبوونا بنگەهێکی ساخلەمیە ئان نەخۆشخانەکی ئان کێمیا مەدرەسە دیسا ئەم ژی دێ تەکید لێکەینەوە ناو پلانێ داهاتیدا داخوازی وان بەرچاو بێتە وەرگرتن. باش ئەوە هەر ئێستا لە کۆنترۆلیش ئاماژەیان بەوە داوە کە حکوومەتی هەرێمی کوردستان لە دوامین کۆبوونەوەی 200 ملیۆن دینار لەلایەن حکوومەتەوە بۆ ئەو سێ هەیڤە لە ڕووی هۆشیاریەوە مانگی هەیڤی یەکەم سەدا 50 بێ دوایی دەبێتە سەدا 15 15 پێم وابێ وایە دروستە کەواتە حکوومەت دیسان پارەی تەرخان کردووە بۆ پاڵپشتی ئێوە وەکو هاوڵاتی. زۆر پێ خۆشە سەد سەدی و مەمنونێت وەینا مەمنونێت حکمەتە خۆشینە. دەستت خۆش. دەست خۆش بێ مەمنون. قوربان جەنابتە کەرەم کە. پێشەکەیم بخێر هاتن سەر چاوە و بخێر هاتنا سید ماجد کەیم ڕاستی پێنگاوەکە باشە زۆر ئەف کەهرەبا و 24 ساعتی و دی ڕاستە چێدبیتن ئەم عامەتەن وەضعی گەلێک کەسای نەخۆشە یعنی اقتصادی و مادی و ئەوی دی هیویت کەین حکمەتە ما یعنی هێشتا مساعدە ما بکەت و وان فەقیرە ئەوی دیە وەکی دی الحمدلله ڕاستی گەلێک گەلەکە باشە وان پێت ڕازینە و سوپاس گەلێک. پارەت داوە؟ بەلێ. چەندت پارە دا؟ 65 هەزار. بۆ 40 ڕۆژە؟ بەلێ. دە تخوا ئەوم بۆ باس کە لەو 40 ڕۆژە چیت بەکار هێناوە؟ با با ئێستا خەڵک هاوڵاتیانی هەرێمی کوردستان ئاگای لێمانە من و تۆ گفتگۆ دەکەین حەزم لێ بەڕوونی بە بە هاوڵاتیانی کوردستان بڵێ لە ماوەی ئەو 42 ڕۆژە چیت بەکارهێناوە ئامێری کارەبایی بەێ کەرم ڕاستی مجەمی دە منینە دەینە شودی ڕاستی سەلاجەیە تەلەڤزیۆنە گێزەرە و چەند گلۆپەکەن حتمما کەژی الحمدلله من مباردەژی نەدانانە بە سبجۆپۆ ئەس نزانم. سپلیتت بەکارهێناوە؟ نەخێر مە سپلێت نینن. ئا بەڵام بەڵام بەردەوام ئەوانە کاریان کردووە لەم ماوەیە؟ وەڵا ئەم اقتصادێ تێدا دکەین ڕاستی یعنی ئەس نابێمە تە کو مەسەلەن ئەم نابەردەی چەند بوو پارەکە نسبەکە چەندت پارە داوە گەر بۆم دووبارە کەی؟ 65 شێست هەزارن بەلێ. تۆ پێت وایە لەم 42 ڕۆژە چەند ئەمپێرت بەکارهێناوە تێکڕا؟ وەکو جاران چەند ئەمپێرت هەبوو بەم مۆلیدەکە؟ سێ ئەمپێر هەبوون. سێ ئەمپێرت هەبوو. بەلێ. نیشتیمانیشت هەبوو سێ ئەمپێریشت هەبوو. بەلێ. سێ ئەمپێرەکە چەند دەدا؟ جا دیف لجنێ بوو کە مەسەلەن کە 20 هزار هاتمان شێستن. دەزانم. یعنی کۆ چەند یعنی شێست 65 هزار داوە. بەلێ. دەست خۆش. بەڵام ئێستا باشتری مرتاحتری ئێستا. الحمدلله. ناچی فیش لێ دێوە. کارەبا فیش ناکا. الحمدلله. وایە؟ گەلەک گەلەک ئەم هەرچیت بوێ بە ئارەزوی خۆت دەتوانی هەڵی کەی وەنیە؟ و سوپاسیا حیکمەتا خۆت کەین و بۆ ڤی پرۆژەیە و ئینشەڵا بەڵام داواش دەکەی ئێستاش هەرزانتر بکرێ بۆت وەنیە؟ ئینشاڵا و پێنگاڤێت ماستەر ئینشەڵا پاڤێن و سوپاس دەست خۆش خێراتن سەرچاوە. دەست خۆش. کەرەم کە قوربان جەنابتە. کەرەم کە قوربان. بناوی خودێ وەڵا من غەدرم لە کاک ماجیدی زۆر کرد بەخوای بەس قەیدی ناکە هاوڵاتی هاوڵاتی غەدرم لێ کردی عەفوەن کەرەم کارێکی پیرۆزەوە کردید ئەف بەڵاوێ ژەهرێ و تۆزێ ئەو دەستما بە بۆ وێ دیکێلێ عالەم ئەم هەمی ژێت ڕازی نە سعرەکە مناسبە یا باشە من پێنجوێک هزار و ڕبعەکێ دەم بۆ چه ڕۆژە 51 هزار پێنجوێک هزار و ڕبعەک 51 هزار بۆ 42 ڕۆژە بەلێ ئا هەموو شتێکیشت بەکارهێناوە لەم 42 ڕۆژە من بەلێ. یانی وەکو پێداویستیەکانی پێشووتر بەکارت هێنا؟ مجەمیدە، سەلاجە، تەلەفزیۆنە، گێزەرەی کارەبا. وەکو هاوڵاتیەک ڕازی لێی؟ الحمدللە. الحمدللە. گەلەک ژت ڕازینە بەلێ. 24 سەعاتە کارەباکەت؟ 24 سەعات الحمدللە. بەڵێ وەسل کێدا وای گەشتمان هەبوو. دەستت خۆش. دەست خۆش. با بچمەوە لای سەیدەی. سەیدە لە ڕووی ژینگەییەوە هەرچەندە ئەگەر باسی ژینگەی کوردستان بکرێت دایمەن دهۆک پێشەنگە. لەبەرئەوەی ئەوە مجامەلە نیە بۆ خەڵکی ئەو دەڤەرە بیکەم، بیستومانە داتاکان پێمان دەڵێن خەڵکی دهۆک ژینگەپارێزن، بەتایبەتی سنووری پارێزگای دهۆک، یانی مجامەلە نیە واقعیەتە، خۆشم یەکێکم لەوانەی کە دێمە دهۆک هەست بە خاوێنی و پاکڕاگرتنی شارەکە دەکەم. ئێستا ئەو ناوچەیەی کە پڕۆژەکەی گەیشتۆتێ، پڕۆژەی ڕووناکی کە 24 کاتژمێر کارەبای هەیە، ژینگەکەی بە بەراورد بە 42 ڕۆژی پێشووتر پاکتر بۆتەوە؟ ئەکید کاک سەیم یانی هەبوونا موەلیدا ئەگەرێ سەرەکینە بۆ پیسکردنا ژینگەهێ بجە چل دهوکێ بی چل جهەکێ دی بیت یانی بۆ نمونە ناو دهوکێ نزیکی احتمالا 400 500 موەلیدایێ تەین ئەڤە بەس ئەوێت کو کەهرەبێت دەنە هاوڵاتیان ژبلی موەلیدێت دی یێت کو جهێت بازرگانی ئوتێلا موتێلا ئەوانە کو هەر ئێکیش وان موەلیدێکی هەی یانی یەکش ئەگەرێت سەرەکیت پیسبوونا ژینگەهێ و کو زوی بزی هەست پێ ناهێ دەکردنێ یانی هەندێک جۆرە پیسبوونا ژینگەهێ یا بەرچاوە دێ بچاو بینی یان دێ هەست پێکەی بەس ئەڤە چتە ناف هەوایدا یانی چۆن ڤێ پیساتیەت ناف هەوایدا و ڕۆژانە هاوڵاتی وێ هەوایت کێشن ئەکید کارتێکردنا نەرێنی هەی سەر ئەکید کاریگەری لەسەر سەر ساخلامیە وان. ji ber hindê jî êk ji armancê divê bername ronahî ew e. Yanî berî çend meha biryarek hate danê li Encûmenê Wezîran we lijnehên hatine çêkirinê bû kêmkirina egerê pîsbûna jîngehê. Bo nimûne girtina palawgeha, bo nimûne Me'mel û kargeh û ew cihêt ku dibine egerê pîsbûna jîngehê, muwelîda hindî bişên pîsbûna wan kêm bikin an jî bikene katim an jî dûr bixin ji cihêt sekenî. Heta tirombêla hatin û çûn pê hate teklîfkirin ew tirombêlê gelek dengî dikin an gelek dûkêlî dikin bihêne desteserkirin. Ê yanî me vê nevêtin rast e ehmala şilayê pîşesazî ve. Em gelet pêşkeftî nebînin. Bes ew pîşesazî heye jî divê wî te nebîte egerê wê çendê ku jîngehê pîs bike çiku saxlemiya mirova berî hemî tişta. Yanî hikûmeta Herêma Kurdistanê pirêkê cûra û cûr dîsa tekîdê li saxlemiya mirova diketin. Bo nimûne evro kombûneka bilind hebû li Hewlêrê bo çawa rêgirî girtkirin Ji ta xwînberbûnê ev wekû nûke berbelav an jî heta radeyekê hatiye nav Herêma Kurdistanê de û cihê daxê li sînorê parêzgeha Duhokê kesek giyanê xwe ji dest da. Duhî dîsa du nexweşxane li nav senterê bajarê Duhokê hatine vekirin. Êk ya çareseriya penceşêrê ya dî ya çareseriya gulçîska. Mereb ji vê axiftina min çi ye yanî sekterê saxlemiyê sekterekê here giringê Hikûmeta Herêma Kurdistanê ye ku em giringî pê tê de danê. Serray ew xizmeta ku kertê giştî pêşkêş diketin, heta delîve bû kertê taybet jî ruxsandiye ku kertê taybet jî dest nav destê kertê giştî yê hikûmetê bi warê pêşêxistina ya ku bêjin kertê saxlemiyê ku pitir bişên xizmeta hewlatiyan bike. Şîna nesaxek eger çareseriyê wî li vêrê nebî biçite welatekê derve, Her vêrê li 40 nexweşxanet giştî an jî Zor baş e. nexweşxanet Seyda taybet çareserî basî bihête kirin. نزیکەی 400 مۆلیدە گوتت 400 بۆ 500 مۆلیدە لە باژێری دهۆکەیە. بەلێ. ئەگەر زانیاریتان هەبێت تخوا لەم ناوچەیەی کە ئەم پڕۆژەی ڕووناکی ئێستا ئەوە 42 ڕۆژە دەست بەکار بووە یان کاری پێ دەکرێت نێزیکی چەند مۆلیدە کار ناکا ئێستا لێرە لەو ناوچەیە؟ کامت جەناب زانیاریت هەیە لەسەری؟ ئەگەر مایکەی بدەنێ تخوا. چەند مۆلیدە لابردراوە؟ هەشت مۆلیدەن. هەشت مۆلیدە. بەڵێ. جا هەشت مۆلیدە لە ڕووی لە ڕووی تەندروستیەوە لە ڕووی ژینگەوە چ کاریگەریەکی دەبێت سەیدا ماجید؟ بەڵێ. هەشت مۆلیدە. ئەزانی هەشت مۆلیدە خۆ هەر ناڵێم مۆلیدەی هەر ناڵێم مۆلیدەی 200 مالی ناڵێم دەست زۆرە زیاتری کاک لەسەرە، سەعید. وایە؟ Nalêm zor e, ez nabêjim zor e. Efû. Ez wekû pêngavayekî û destpêkirina bernameyê ronahî manê bername carê bes yê serhildan heye. 8000 pişkdar carê mifa ji vî bernameyê wergirtiye. Qonaxa 20,000 beşdara jî. Seyda min mebestek hebû. Hej molîda yanî li rûyî jîngeyê we, li rûyî tenduristiyê we. Hej molîda kar naka, hej molîda heşt car ew dûkela reşa tewzî debû بە ناو ئەو گەڕەک و ماڵ و منداڵ و وایە. هەژ مۆلیدە کاریگەری زۆر نیە لەسەر تەندروستی؟ هەژ مەوقع، هەژ جوگرافیا، مەبەستم ئەوە بوو سەیدا. یعنی موەلیدە موەلیدە تەک نینە. یعنی بەس ئەو نەبنەوێت بازرگانی هەروەکی من گوتی بەر دەرێ ئوتێلێکی خواردنگەهێکی ئەنجاکی ئەکافێ دی هەر مەوقعێکی چوار موەلیدە کێمترین سێ نە چوار موەلیدە نەبیل مەوقعێکی خڕ وەکرین و ئەو ڕێ و شوێنت پێدوی یەک کەواتە بۆ کۆتایی 2026 400 بۆ 500 مۆلیدە لە دهۆک لادەبردرێت. باش ئەڤە مەعنا ئەو نینە هەر جهێک و ئەو بەرنامە جێبەجێ بوو مۆلیدە ڕابن جۆرێ تەعلیمات بێژن جۆرێ نەهێلن ڕابن چکو حتاکو بەرنامە دوو بۆیە ئەوانیش زەرەرمەند نەبن. نە مەسەلە زەرەر نەبن نە مەسەلە نە ئەو لایەنێکە لایەنی تر بە خدانی مۆلیدە jî هاوڵاتیە بەس بۆ مەرەم جێ خزمەتکردنا هەموو هاوڵاتیان کومە مرۆڤانە یعنی ئەس وەسێ تێگەهشتیم حتا بەرنامە بدومەیەک بێت پۆش ڕەنگێکی یعنی نەقلێکی بەڕێزی دیکەمان وابوو هاوڵاتیان کەرم کە قوربان پێم وابێ ئەو بەڕێزەش مابوو بەڵێ جەنابیشت مابووی قوربان کەرم کە. بەلێ دەست پێکێ بخێراتنا کەناڵێ 24 کەین بخێراتنا سەیدای ماجد کەین. بژیت. بەڕاستی ڕاستی فعلا یعنی ڕووناهی ئەف ناوێدانا ئەسەر دیفوینا ویە یعنی کارەبا مە وەختی بێژن ڕووناکی یعنی ڕووناهی داماغڵێت مە هەمیە ئەف پروژە پروژەکی گەلەکی گەلەکی باش بوو و کەیفا مە هەمیە ژی هاتی و ئەم هەمی مەمنونێت حکومەت هەرێمە کوردستانێنە ئەم قەردارین vê ew جوی بوو me kirî vê qencûyî bû me kirî چونکە ئەvە مۆسی ساڵانە ڕاستی یا فەر بوو ئەف پروژە بەرانوکە هات بۆ پێشکێشکردن و هات بۆ خزمەتە خەڵکیدا بەس وەسە دیار احتمالا ظروف نەت هاریکار بوونە بەس الحمدلله vê govê گەشت ناف مالت me هەمیە و ڕووناهی دار مالت me هەمیە ئەم gelek pê خوشحالین ژی بەس ئەم حەز کەن یعنی پتر vê govê jî حکومەتە هەرێمە کوردستانی پتر هاریکاریە بکەتن پیچەکێ هاریکاری وەکو چی چی دکا؟ یعنی بێت هێشتا هێشتا ئەرزانتر دەکات چونکی gelek خەڵکی هەن ئەرزانتر. vê منطقێ مثلا دەبێژین هەموو ئاسیەت نیاسن vêrê خودی احتمال های پێچێنە بێت 50 هزار ژی بدەن یعنی بۆ میسال بێژم ئەز خۆ بێژم تخوا ئەمن پرسیارێک لە تو دەکەم وەکو هاوڵاتی ئەتۆ پارە داوە؟ بۆ من هات بەری دو ڕۆژە ڕیسالە هاتی شازدەی سێ هەتا سیهی چوار 43 سێ ڕۆژتیان چەند 115800 بۆ من هاتی 115000 800 115800 800 بەلی دەست خۆش سوپاسی هات کەین گەلە خێر کەسی دی مابوو قوربان جەنابێتە کەرەم کە برایم خێر هاتن سەر چاوە هاتن باش و گلەییم لێ نەکەن مەجالی هەموانم دا وایە مەجالی هەموانم دا سەر چاوە کەرەم کە بەس مانی بەس مایکەکە نزیکە جەماعەت هەمی ئاوا خفتون چ نەهێلەوە ئاگە جەنابیش بەس من هاوڵاتیەک یەک تبینی هاي جان بەس مایکی نزیکە بس هيك تبيني هاي ملاحظة هاي كلام كا مفروض مدير كهرب جهات ما فيري تحديد كبوما واضح كده قا وحده بچندي حساب كده بدام بيجنا خلقي وحده بچندي بچندي دي ليك دت بچندي هندك مثلا هندا مولا طلبيتين شهرزانة دي صانت ميزاني مثلا قراءة سابقة قراءة لاحقة دي ضرب كات تمام. طرح كات عندي دابش كات بزان چند دا بزان كات بلكي صرفاوی کمتر لێ بکات نوکە گەلێک ماڵەت دەفرە جواب سەیدا. دەمەوە لە باتی بەڕێزیان سەیدا ئەڵێ هەر بۆ هەر لە 0 کیلۆوات بۆ 400 پێم وابێ 72 دینارە ئەو بۆ بەلێ. هاوڵاتی بەلێ بەلێ 72 72 دینار تا تا 72 دینارە بەلێ بەلێ بۆ هەر کیلۆواتێک 72 دینارە کیلۆوات بۆ کیلۆوات دي دابش كات چند مثلا هر دو قراءة قراءة مثلا يا بري قراءة نوكا تزاني قالك طلبة ما يتن تيجاشتينا دي ساعة ميزاني دي شيت بخو كم تر صرف كات دبزان درسته. كم ترى نوكا قالك مثلا خالكي محلي مثلا دي بيشت كاك علي مثلا بوشي بو من زيدايا هاتي بو جيران كم تري هاتي بس هكو ئەوەیە تيجاش کە لەگەڵ سەیدە تازە مانە باسمان سەیدا. کرد. پێویست ناکا گلۆپی زیاد تۆ لەم ژوورە دەچیتە ببورە یانی ئەوە ئیشی من نیە وەڵاهی ئەمە داوای لێبوردن دەکەم لە بینەران و لە ئێوەی بەڕێزیش بەڵام لە ئەو گەنگەشەی کە لەگەڵ بەڕێزیان باسم کرد لە وڵاتانی پێشکەوتوو لەو ژوورە خۆی زیاتر ئۆتۆماتیکە ئێستا لە دەرەوە لەو ژوورە دەچتە ژوورەکەی دیکە کە پێویست بەو ژوورە نەما گڵۆپەکە بکوژێنەوە. ئەوە زیاتر سەرف ناکەی ان شاء اللە داوای لێبوردنیش دەکەم ئەوە یانی وەکو ئامۆژگاری نیە بەس ئەوەی کە دیومە هەر ئەوەندەیە دەست خۆش با دواهەمین پەیامی بەڕێز سەیدا بۆ پارێزگای دهۆک بۆ پرۆژەی ڕووناکی بۆ هاوڵاتیانی سنووری پارێزگای دهۆک بزانین دواهەمین پەیامتان چییە؟ تەبان هەر لە ڕووی خزمەتگوزاریەوە خزمەتگوزاری لای دووە پەیام هەر ئەوەیە یانی تەکیدی بکەینەوە ئەف بەرنامە مە قەناعەتە هەی بەس دیسە تەکید کەینەوە کوێ بەردەوام بیتن یعنی هیچ هاوڵاتیەک جێ مەحروم نەبیتن ڕاستە دهوکێ و سنتەرێ بۆ جێرە دهوکێ و لە بێژن سەرهەڵدان دەست پێ هاتە کردن بەس هیویداریم گهیتە هەمی گوند و ناحی و قەزا و و هەر هاوڵاتیەکی لڤێ هەرێمێ ئانژی لە پارێزگەها دهوکێ کو ئەم بەحسێ پارێزگەها دهوکی کەین ژی دو دوبارە دکەینەوە ئابوورێت هەر تشتێکی دو بکەین چکو زروفێت یەت نوکە یەت ژیانێ هەروەکی مگوتی گەلە تشت گەلێک تەسهیلاتێ تین بەل گەل هەندێژی مەساریفێت هەر مالەکێ وەکی جارا نەمانە یعنی هەر تشتێکی پەیدات بیتن هاوکاری کوڕێ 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 کێم دەرامەدەکی و کوڕێ هەکو بێژن هەیەکی وەکی یەک دوێ بیتن بشێتن گهیتە وی تشتی و دەست خوبە بینیتن ژبەرندێ فەرە ئەم ئەو بورێ بکەین یا دیترێ ئەم ژڤانێ دەین کو ئەم وەکو کارگێرگە پارێزگەها دووکێ وەکو ئیدارە پارێزگەها دووکێ هەمی ڕێڤەبەری و کەسێت کو خزمەتێدا ئەم بەردەوام بین سەر بابەتی خزمەتگوزاریێ و ئاڤادانکردنێ و ئەم چەند دهوکێ ئاڤا کەین هێشتا ئەم خەلکی دهوکێش هەژیتر بین ئەم چەند خزمەتگوزاریا بکەین هێشتا ئەم خەلکی دهوکێ هەر وەکو بەڕێزا ژی ئاماژە پێ کری خەلکی پارێزگەها دهوکێ هەمی خەلکی کوردستانێ بەس ئەم بەحسی دهوکێ بکەین پارێزگەها دهوکێ بکەین مەردینیاوان مە بەحس کرد ئەف مەردینیەت تو تشەی تەعمیم کەی سەر دیسا بەرەڤانی کردنێش ئاخ وەڵاتی خویندانێ قوربانیدانێ ئەڤە هەمی ئەکیل بەرچاو تێتە وەرگرتنێ ئەم هیویدارین ئەم بشین خزمەتەکەش هەژی پێشکەشی وان بکەین و دەخواز ساخی و سەڵامەتی و خوشیێ بوو هەمی خەلکی کوردستان و خەلکی سەید ساڵح جێگری پارێزگاری دهۆک سپاس بۆ ئامادەبوونت لە پرۆگرامی بۆ هەمووان سپاس بۆ ئێوەی هێژاش کە مێوانمان بوون گەشتمە کۆتایی بەرنامەکە بمبورن. بە ئومێدی ڕەنگینتربوونی شاری دهۆک و بە ئومێدی ڕووناکتربوونی کوردستان و سەرخستنی پرۆژەی ڕووناکی و گەیاندنی بە هەموو هاوڵاتیەک لە هەرێمی کوردستان هەمیشەتان شاد.